बकरा 222 नंबर आयत बॉय। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वयसअलूनक अनिल महीज़, कुल हुवा अज़न फ़अतज़िलुन निसा फिल महीज़ वला तक़रबूहुन हत्ता यतहुरन فإذا تطهرن فأتوهن من حيث أمركم الله إن الله يحب التوابين ويحب المتطهرين। سورة البقرة کے ڈر خیستا مضمون روانو ابتدا کے ممتاز قدل چے دغدویا میں سپارہ شروع کی دن اللہ تعالیٰ دکور دخانہ کعبے دقبلے مقرر کے دو بیانو دائی دا پارا چونکہ آغا خود مشرکانو پا قبضہ کیوا دائی دا ازادے دا پارا جہاد پا کارو دائی بیانو شو جہاد سر لازمی مضمون دا اللہ پلار کے خرچ کول انفاق دائی بیانو مینس کے بکے آغا بازی برائے دا مشرکانو لگا شراب و جوارے دائی حوصل شکنی اکڑلا دا ټول داسې کارونه چې دې دا اصل کې د تدبیر منزل کارونه وي چې په دې سره کورنۍ معاشره ښایسته کیږي دا یې مضمون کې ورپسې نور لازمی دوه خبرې ذکر کیږي وروستو هغې ته طلاق او هغې ته نکاح وایي چونکې دا یې متعلق یو نورې دوه خبرې دي دا طلاق او دا نکاح او عدت دا یې انحصار دادا زنانو پا محوارے دائی پا بیمارے دے کل پائے کے دا تصدیق دا پار دا قسم و دا لوز دا غی نوبت امراضی دا طلاق و دا نکاح نمخ کے دا دو خبر واضح کئی لنبنے تا پوست دل دا امدا دے چین دا مسلمانان بزین کی خبر راتے چٹک دا طلاق بئی و دا پخواہ معاشرے ندا کم کو دا مشرکان معاشرہ و بائیں کم دا خبرو چی دا طلاق دا نکاح دا دا زنانو چی کم ماہواری کم بیماری دا دائی سر دائی تعلق شتا دے دائی پا بارک دائی پا ذہنوں کے سوال تراتون اللہ دائی جواب کی وَيَسْأَلُونَكَ عَنِ الْمَحِيضِ او تپوس کی استانا پا بارد حیث کے المحیض یو خواہ دورانیہ دا چاہے کہ حیض رازی زنانو دا بیماری دمیاش دے دویم آوا اندامون دی چکم پائے کہ ملوث دی آئے توئی مراد دیم دتا کیا حیض دے دا بیماری دائے بارے کی داخلک تپوس کی چھتا دے سا حیثیت دے قل ہوا زن قل تو آیا ہوا آن ازن ازن باربے کے پس وہ مشہور مانو استعمالی گیو گندگے توئی ظاہر خبر ہے چاہے کہ وین جاری کی گی اور کارا خبر ہے گندگی دا دوین دا چدا حرم یا شرازی یو یو بیماری دا دیو جنازن کل بیمارے تو موئی ادا ادوانو مانو باندل تک استعمال لے تو آئے چدا یو بیماری دا دائے تعلق دگن دگے سر دے اللہ تعالیٰ دا انسانان چھ پیدا کری ناریناو زنانا دا ناریناو زنانا خصوصیاتی دا زنانو زن لدی دے زنانو اللہ تعالیٰ دائیو بیماری خدا چھ بس بیماری ہو تو ویلی کی گی دے کہ دا اللہ خوب دیر حکمتو نہیں خدا زنانو دا جسم ساخت دا سے دے چکل دا بیماری پا ترتیب را روانی اندائی اغی صحت مندی دائی وجود کے نوری بیماری نسبتاً کم ارازی او کدا بے ترتیب شی یا بن شی مصنوعی طور یا قدرتی طور سے دا بیماری بیمارو دا وجنا ندائی زنانو صحت تا بیڈیر لوی نقصان ورسی دا لار کار کی حکمت دی و دا زنانا دائی جسم چلا کم ساخت و کم جوڑخ ورکڑ دے داغی دا صحت مند پاتے کے دو دا پار دا ضروری دی دا اللہ تعالیٰ پائی راولی یو بیماری دا چھ پائی رازی یو خاص وقت دی
چو علماء دای تحقیق کرده چه در دره روز و نوالی کم سے کم دره روزی که دیشی او زیاد نه دالس روزی آغی تزمون پار بگیا شرعی اصطلاح کی حیز وی ندادا یو بیماری دا پائے که یو خدای شرعی احکام دی آخو نور زیونی که ذکر کی خاص کر حادیث ہوگی آئین زنانو تو پدے که منز ماف تی منز بنا گئی وچی پا آم اوقاتو که زنانا منز گزار دن دے وقت که چی دائین کم منزو نا پات چی دے اجر و ثواب اللہ غیل ور کئی قرآن مجید نا تلاوت نا شکولے آم ذکر پا یادو بانے کولی شی وکو تلاوت پا آم روز گئی سونکو دا دون اجر و ثواب اللہ غیل ور کئی البتہ دا چی روجی نیول بگے دائی دا صحت دا وجہ ناوا من دی بند دی دائی وجہ دا چکو یو طرف تا خواہی باندہ بیماری دا تکلیف تے اور وجہ پہم لازم شی نوجود بینورم کمزوری کی گندے وجہ ناور تویچ روجہ بننی سے آر وجہ دائی قضا بیا روڑی زک آغا آسانی آغا دشمار سلو پینزش پا گور وزی بھئی او بخم حسم کی باغ روجہ بیاونی سی دائی اجرم اللہ تعالیٰ بدے طریقے ور گئی خدای معاشرتی آداب غدل ذکر کیا دارے فاتزل النساء فی المحیزے پس ڈڑو کڑے د زنانونا فی المحیزے پا وقت دہیس کے پا حالت دہیس کے نارینو تا داو کم دے دین اسلام دائی دا پارا خیستا اصول ذکر کئی زکا مخکنی دینونا چو گورے یادی زمانے کے بازی رائج دینونا اندوانو کی دا سخلق شتا چکل زنانا باندہ حالت راشی ندائی عبادتون وغیرہ خصا گیا ہو بالکل نشتا کور کے دائی سر لاس جنگول نشتا دے دائی دلاس ساغستل و سقوڑل نشتا دے اخلے پخلے مکمل پائے پابندی بلکہ دا سی چھ زناور نو مرتلان دی گوری سخلق دا سشتا دے اندوانو کے بل جانب تو عیسائیان دی چاہیے تے باہی ہوئی ہمنا ہر سیز مباہ ہو جائز گنی چاہیے دسر دا پابندے منی نا دے حالاتو کے مائی اخبر خواہشات پورا کئی دین اسلام ترمینز دے دا وسطن دا دے وجنوئی چا دے درمیان لار اختیار کرے چاہ غور دا چاہ زنان دا اخبر حیثیت شترے مسلمان دا دا کور مشر دا لور و خور و مور دا دائے دا لاس اخلے پخلے دا سید و جائز دی آخ پل دا اللہ تعالیٰ ذکر دا کولی شدان لپا یادو عبادتون و دا اللہ تعالیٰ فی الحال معاف کردی دی اور نارینوں وانے بگدائیو پابندی دا چپ دا وقت کے آئی تا دائی نڈڑا کولی فات زلو کیو خدا چین دائی نا نفسانی خواہش بنا پورا کئی دیم دائی فات زلو لگ پڑڑا دیتی ہو سی دیکھ دام دا مشاہدہ کرال زنانہ وانچ دا حالت راشن لگ وانتا سخت مزاجی پاکی پیداش بدغ روز ہوگی نو بدغ وقت کے دا جنگ جگڑے احتمال لگ دیر راتی شنو نارینا تداوی چھ فات زیلو بس دا زنانہ دی دا سی حالت پر آغلے تاسو مصر پر سیٹ سیٹ بانے او سے مانا چھ دائی دا دا خبر دا ذہن تما چھے بائیو سر جنگ جگڑا مکوے فاتزل النساء پس ڈڑکوے د زنانونا فی المحیز پہال دہیس کے ولا تقربون حتی یطہرن منیز دیکھے دیتا دردے چپاکشی اپاکے دل دار یہ اندہ بیماری چھ شروع کی گی نوی نرات دل شروع شی اپاکے دل بدائی چھ داوی نہ ادری گی دیتو یطہرن تردائی پور ایتا نیز دیکھے دل آپ مکمل من دیدہ گناہ دا فیدا تطوہن فاتون من خیز عمرکم اللہ فیدا تطوہرن بس کلچ خپا کشی گرہ یتھرنا و تطوہرن یو شان حروف دی وہ دیکھ دے ہی بانی تا سگرے شد دے ہا بانی اور بیک چکلا یو حرف سوا شنو مانے کے ہم زیادت رازی لگم رحیم و رحمان وائیو رحیم کے سلور حروف کے راہا یا میم اور رحمان دائے مقابلہ ہے کہ پینزو حروف تنم گئے کہ عام مانے کو چھتا اللہ رحم دے رعام دے
داس دل دم پاکی مانا ددوانو دو خود دم اک مانا چه خب آگی شی سمانا چه آ بیماریم بند شوی داغی غسلو کی دے دوی تطوحر نا دائی نفس وس جائز گرز دل فاتون نا پس رات لگوی دویتا من حیزو دداس زینا مرکم اللہ چه حکم کردے تاستا اللہ من حیزو دا بدو مانو سر رازی ہو دائی چه دداس زینا یا بداس طریقے دے تومی من حیز و دے رس تو آیت کے بیاد دے لفظ سی تشریح رازی چه دل دسا مطلب دے خودون دا چه یعنی دام دا اللہ امر دے چه دا جائز لار اللہ دا خواہش پورا کولو پیدا کرے دا نو خواہش پورا کوے نو بجائز طریقے سروکے ان اللہ یحب التوابین و یحب المتطہرین یقین اللہ من کئی توبیستن کو و من کئی دا پاکی کون کو سران دا اصل مقصد دے دا احکام چا اللہ دا را لگی لگا دا یو حکم سون خیستا مقصد دا ہے چا دا مومنان ظاہری و باطنی طور پاک شی ظاہری پاکی دا باروی متطوحرین چا گندگی وغیر دا این ازان پاک و ساتی راغلی پی دا این ازان پاک کی دا دا یو خلق سرم دا اللہ تعالی مینا دا یحب المتطوحرین چا خب پاکی کئی ہر قسم گندگی نزان ساتی گند حالات و نزان بچ کئی دا ہم بگر آلیا ہے دا زان پا دا حال کے دا خواہش پر رکون نہ بچ گئی اور آم دا چھتا اللہ تعالیٰ پاکی کو ان کی خلق خوخی نگو رہ دین اولتو گو رہے چھکم خلق گندو نہ خوری نہ بدا اللہ نی خوخ لگا دا مگوائیو چھتا اتحور و شطر الیمان پاکی دا ایمان برخ دا نبائی کم نارینو دا زان دیر بد کاری دردے پر پا مسجد کی بچے تکاوز و پرزا پرتین پائے کہ بل چاہتا باوچ دا اوچت کا پخپل آرادزان بخت کا ردا بوچتو مہجارو پا کیوام پا دے باپ کیا زنان زمن تکڑی چاہی کورونا و کمرے وغیرہ خصفا کئی دزان سبائیم پا کے لازم دا حکم خلق چدا گندو نو خورئی اکثر دے معشومان دزائم سکولون وغیرہ کے کمروں کے بدا سکاوزون اور ولی دا پاکی کون کو سرد اللہ محبت انجسو گند خورئی دائی نبخا مخا دا اللہ نفرتی ابلا سوک جائی زان پاکی توبے سرا چدا گناہ دام انسان بانے و سخت بوجی ادائے بد اثراتی پہ انسان خاص کر نحوست چھ انسان توبو باسی دا منتظر ہوئی چھ کفران ہم سیئاتہم دائے اگر بد اثرات دے انسان نمیٹوشی اگر توبے سرا کم انسان چھ دا توبے احتمام کی تہارت دا اللہ سر محبتی نساؤکم حرص لکم فأتو حرصکم انا شئتم دا اس دا فأتو ہن من حیث امرکم اللہ تشریدہ چلاوی لی چل تاستا اللہ حکم کردے پائے طریقے پا آزے کے راتلل کوئے آئے سنانو تا اب اسی نساؤکم دا زنان استاسو حرصن حرص یو عام مانر فصل توئی لگا غنم جوار دائی چکم فصل لو رسیدہ سے آغا میوی دی دائی آغا دانی رو رسید دا دائی فصل لے دویم کم دے چھ دا فصل کی گی موہ تا پٹے وائیو دا مانند داغے ادوان مانی دل تا ٹک تی نساؤکم حرسو لکم زنان استاسو پٹی دی استاسو فصلو ندی استاسو دا سمانم کی استادان چی دا زنان استاسو دا فصل زیو ندی حرسو لکم فاتو حرسکم نرات لکوے دے بٹو خپلو دا ناشدم سنگ چخو خوی استاسو دیکھ اس حکمت تے یعنی پٹی دی دے انسان پٹے دے پائے کہ عام فصلیں کر لے غنم جوار پائے کہ دے میوی ونی ملاڑی دی اسیو سڑے آدانو کو خیچ دا زمان پٹے دے دا باغ دے بس دے صرف یخ سوری آگے دے زکینا مادا رشین پٹی ہو زدے ہو تا گورم بلکہ دا انسان دا پٹی نا تمہی چھ پدے کے زمان فصل کی گی دا ممالے میوے گئی ادا وکل گئی کلچ انسان پس سی وقت کے تخم اکری پ
پس صحیح مقام بانے تو ہم اکری اللہ بکی گی لیکن وہ پٹے دی جواد اگر پویخ کے دی پر گٹی دی ادا سڑے غدانے بر آغر تورن ولنا دا بوش دانے کی گی بلکہ دا غدانے چھ دے دے پٹی کے ان ولی یوے وہ تکڑی پس تکڑی و غدانے پٹی کی اندہ فصل بوشی دے ہو جنے یعنی دا فصل اللہ کی گی چھ دا پس صحیح زے گی تو خم بکر لیشی دے ہو جنے یعنی پدے کے رد شپا چاوانے چھ خواہش پورکی دا صحیح زین علاو پنور زینو کے نور دا چھ داو دا انسان خاص کر دا خز خاون خپل ذاتی معاملہ دا دین اسلام پائی نور پابندے نہ لگئی خدایو پابندی لازم لگئی چھ دا تخم صحیح زین کے واجونی شی چھ فصل تروخی جی دکھا دل تخر سنوئے چھ دا زائر نشی دا بے زائر نشی او انا شئتم یہ ہوئی چنور پابندے نشترے بس دا خپل ذاتی معاملہ دا وقدمو لینفسکم لواندی اولیگے دا پارا دا خپل زاننون تا جملہ چنو بدے کے دیر زیاد وسات دے یو خودی دے سر متعلق دے چتا تاستو ہوئی چتا سو دے خپل فصل دراتلل کوئے نو تاسو زان دا پارا لواند سولیگے روان چې انسان ځان سلیږي نو پای کې د ټول نه لوی اوچت ذخیره چې انسان لګیا د اولاد دی نیکمل اولاد دای طلب کول د الله تعالی نه او دای د پاره خپل کوشش کول بیا چې الله تعالی ول ور کې نه صحیح تربیت کول دا د خپل ځان د پاره روان دی لګل قدموا لانفسکم بیا چې کلا پس صحیح نیت پانیو کی نور مزید ثواب سوا شو اجد نبی علیہ السلام حدیث مد نظر ساتھی چھ نبی علیہ السلام اجدا امت سوا کے زو تاسو بانے فخر قوم دا قیامت پر سے تاسو بڑے رئے دا انسان زان دا پارا مخ کے لے گل کئی او دا انسان دا پارا دین اسلام اجتماعی فیصل دارا لے گل جزان لفصل کرے فصل پیدا کوئے او هر سڑی دا غواری چی دا فصل دی زمان زیادی ہی سوک دا نواری چردا لوی پٹے دے بسی پا مالکو یو دڑے غنمو نمکن دا پوری دی ہر سڑی وی چی دا فصل دی زمان زیادی پدے ہو جی اجتماعی طور دائی بار منصوبے جوڑول چی دا اولاد دی کمی دا دین اسلام و قرآن کریم دا تعلیم نا خلاف دی انفرادی او سڑی زال سوچ کولی شی خو اجتماعی طور پدے بانے پابندے لگول اچھا چا لگولی دائی تو گوری لگے چین وغیرہ چھ بائی خلق کی دترو دا ماما دترور وغیرہ دا تصور تقریبا ختم دے دیکھا ہر کور کی یو معشوم پیدا کی گی نو بائی کے دا تصورات تقریبا پا ختمی دو چھ یو کور کی یو معشوم دے اگر علوی شنداغا بکو سبا زوی کی گی ددائی سڑی ترہ نشتا ددائی سڑی خور نوان ددائی معشوم چی دا کم پیدا شن داو ترور نشتا دا کسن تصورات تا ختم دی او دا این سوا مشکلات اللہ تعالیٰ ایل ورکڑی ددی و جنا نور حاصل کی اللہ تعالیٰ قانون دی جلا رزاق ذو القوة المتین دے چی روزے خو اللہ تعالیٰ ورکی چی سونا انسانان دیری کی دون اللہ تعالیٰ والا نور الارس روباسی وَاتَّقُوا اللَّهُ يَرِيَدَ اللَّهَنَا وَعَلَمُوا بُوَشَنَّكُمْ مُلَاقُوا چِيَكِنًا تَعْسُ مِلَاوِدُنْ كِيَ وَسَرَان دائے پاکی خاص کروئی چیندہ کا محکام ذکر شول خاص کر زنانہ سر متعلق چیدہ دے دا زنانہ امیاد ساتی دے دورانی نارینہ دا پارم دے پابندے ضروری دی پدے کہ دا اللہ یر لازمی دا وَاتَّقُوا اللَّهُ او دا خبر و مخد ذاتی چی او رز اللہ تا مخامخ کی دل لی کم انسان چی دا اللہ دا حکم نخلاف کرے لگ دے دے گی یو حکم داو چی فاتزل النساء فی المحیض دا دوران کی دا زنانوں نڈڑا کوئے جدائے دے او دوے میویلیو چی فاتو ہر سگم خپل فصل دراتلل کوئے نوکہ او سڑے پائیں کہ دا فصل نیلاو صرف خپل خواہشات پورا کئی دے دے سوچو کہ اللہ تجھ سبا مخامخ شنو سا جواب اور کئی وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ وَزِرِ وَرْقْلِ مُؤْمِنَانُ تَانُ
تیزے کیا اصل کے دا المؤمنون آسوک دی چھتا اللہ پدے احکام بانے عمل کون کی دی دائی دا پار زیر دے سا زیر دے عام طور چمون زیر ورکون اسے چل بشی لگمو آلک بلین کی دو آئے ورشت تو پاس شوے بلین کی دو آئے چستا زوے شوے دے بلین کی دو آئے دا خوشحالی دربان راغل دا سنا سبکی دل دے ذکر نکلل دل دے دو خبر ذکر گلیو دا ہے چھ المومنین آسوک چھ بدے خبر ایمان دے چھ دادا اللہ حکم دے چھ دادا زنانو بیماری دا ناری نبانے لازم دے چھ دے کے بدے پھڑا ڈائی بل دا ہے چھ ناری نبانے لازم دے کراتل کئی نفصل تراتل بکئی بیزایا نا دا مومن دے دل دے پارا خوشخبری دا بس دا خوشخبری بالکل عام دا چھتے تب دنیا ہم خوش آلے یو دا آخرت ہم خوش آلے ہی دا مطلب چھتانا چھے یو خوش آلے ہو دیا دو چھے رب بس دے دے فصل درات دلو کی نمبارک شزوے بیوشی ننا دو دا پار خوش خبریں دی بشیر آوانے رہا ہمی دی چھے آگا یو دون دی چھے ویش مارو یا دے یو مقام سر متعلق نہیں چھے رب دنیا کی بھئی بلکہ دنیا کیم دی نو با آخرت کیم دی بدے ہو جدا زے بلکل نمگڑ پرے خود زمان استا دا سوچ دا بارا چمو پہ سوچو کو چھے دا خوشخبری دیر عام دا دنیا سر و معاخرت سر ہر قسم حالات سر ہر قسم فائدو سر انعامات سر دا عام دا چھے دا اللہ تعالیٰ طول و مومنان تا دا خوشخبری ورکی بسم اللہ الرحمن الرحیم و اسألونک عن المحیض او تبوس کی استانا ببارد حیث کے قل ہوا زنت و آیدا بیماری دا فاد زل النسان ڈڑو کلید زنانو نا فی المحیض بحیث کے ولا تقربون نا منز دیکھے دویتا حتی یتہرنا تردی چپا کشی فیدا تطہرنا بس کل چخپا کشی فاتوہن من حیث امرکم اللہ فسرات لگوے دویتا دداس زینا چوکم کڑے تاستا اللہ ان اللہ یحب یقین اللہ منک یتوابین توبیستن گسرا ویحب المتطہرین امینک اید پاکی کن گسرا نساؤکم حرس لکم زنانستاسو فسنن دی پٹی دی دپارستاسو فأتو حرسکم نرات لگوے دی پٹو خپلتا فسنن خپلتا ناشئتم سنگ چخوغویستاسو وقدمو لانفسکم لاندیو لگے دا پارد اخبرو زانون واتقو اللہو یریے دا اللہنا والمو پوش انکم ملاقو چیکن انداسو ملاوی دن کی اغسران وبشر المومنین وزیر ورگل مومنانو تار